حياكم الله على بلاير ون، ملعبكم ومقدمكم المعتاد محمد جفري. وفي هذا الفيديو ومثل ما انتم شايفين الوضع راح يكون تجربة للمقدمة لديد سبيس. فكالعادة بدون ما نطول أكثر في الكلام والمقدمات نخش في الموضوع على طول ونشوف كيف طريقة اللعب وكيف ريميك ديد سبيس. هذا شرح الظاهر لطاقم السفينة اللي متوجهين لسفينة إيشيمورا. Ishimura is not a job you turn down, but 6 months apart with only vid calls, it's rough. Easy to say the wrong thing. I don't blame you. I'd listen to my girlfriend. طبعا هذه واحدة من التغيرات الجديدة على الريميك، وهو انه ايزاك الشخصية الرئيسية والبطل له تمثيل صوتي. Imagine 6 months staring at that chunk of rock. To an independent miner, that's paradise. Aegis 7 is one of the richest finds in CEC history. Some prospecting team set up for life. طبعا زي ما عرفنا الان انه سفينة إيشيمورا هي سفينة كمنجم متنقل للبحث عن الموارد والمعادن في الكواكب البعيدة. What a beauty. Biggest planet cracker in her class, you know. وبيقول لنا من أكبر السفن من حجمها. بس لحظة قبل ما نكمل أبغى أتأكد من موضوع طور الرسومات، لأنه مثل ما أنتم شايفين في اختيار بين الرسومات اللي هي 60 أو 30 مع ريت ريسينج، وأنا شخصيا راح أخوض هذه التجربة بال 30 مع الريت ريسينج. I'll get us into hailing range. Someone's got to be waiting up for us. Just be careful on the approach. I'm not taking any chances with the CEC's pride and joy. No chances, huh? Is that why you were digging into my personnel files before we left? You track your file access? I'm a computer analyst. It comes with the job. I ran standard CEC background checks, Miss Daniels. If you want to work in the big leagues, you have to play ball. Sir, we're an alien. طبعا للأسف إنه ما هي من التجارب المترجمة بالعربي، لكن نتمنى إنه هذا الشيء يتغير في مستقبل ألعاب اللي من نشر EA. Ishimura, do you copy? Come in. This is USG Kelly. You ever hear of a full communications blackout on one of these things? Never. Come on. Someone think. مباشرة الوضع غريب، وصلوا لسفينة إيشيمورا وما في أي أحد بيجاوب. The hell is that? Sounds like their communication array is busted. Maybe a broken encoder. Daniels and I can handle it in 48 hours max. Gives you plenty of time to catch up with Nicole. Yeah. طبعا الظاهر انه الاخ ايزاك يعرف واحدة اسمها نيكول في هذه السفينة، وهذا ايضا من احد الاسباب اللي متحمس هو انه يروح لإيشيمورا. I'm losing control. We're off course. Daniel. Guidance system override isn't responding. Shit, we're coming in too hot. He's gonna smash us into the hull. Chen, aim for that emergency stabilizer. There, the blue light. It might slow us down. Got it. Drop the blast shield. Everyone brace yourself. وبدأت الكوارث على ما يبدو. Everyone okay? I'm good. I'll live. Hey, Johnston. All right? It's my ankle. I'd be broken. Shit. But better than a broken neck. Or worse. Good call on the stabilizer, Isaac. That I always read the manual. What the fuck's going on with flight control? That guidance system's a death trap. Better add it to your repair list. Jen, what's our damage? Calm down. We lost a port booster.
Got a fire in one of the stabilizers and... Singularity core is a mess. Could be worse, but not by much. Then let's get some help. Johnston, stay with the Kelly. We'll send a medic. Everyone else, with me. طبعا احنا حنكون من ضمن الفريق اللي لازم ينزل للسفينة إيشيمورا، مو زي الأخوان هذول حيقعدوا هنا. طبعا أنا عندي اعتراف صراحة، وهو إني الجزء الأصلي من ديد سبيس كان من التجارب اللي فاتت علي، فهذه حتكون أول مرة أخوض فيها ديد سبيس، وصراحة هذا سبب إضافي محمسني جدا على التجربة. Hello? Where is everybody? Half the ship must have heard that landing. Be proud, Chad. You gotta see her in one piece. Johnson might disagree. But Ishimura. Welcome, Isaac Clark, to the USG Ishimura. Rig synced. Collect kinesis and stasis modules from acting chief engineer Jacob Temple. Location? Error. Employee not found. الامبلوي تحول الظاهر. I can't read security. Same for the chief engineer. What is wrong with their comms? أو فك الباب. فمثل ما كنت أقول، بصراحة محمسني موضوع إنه أنا ما لعبت الأصلية من الأساس، فهذا يخلي التجربة دي يعني كتجربة جديدة تماما بالنسبة لي، وعلى هذا الأساس راح يتم مراجعتها على تجربة خاصة بحد ذاتها كيف كانت. ما راح يكون المراجعة عبارة عن مقارنة بين الديد سبيس هذه والأصلية، فهذا الشيء اللي حبيت أوضحه. Where's the security detail? Where's anybody? There's nothing logged. No duty roster, no power to the elevator. أما عن اللي بيتسأل طبعا عن Forspoken، فسبب انه ما كان ليها تجربة انه لاحظت انه حيكون الكلام مكرر لحد ما مع الكلام اللي ذكرته في انطباعات الديمو، لذلك فضلت انه Forspoken تكون لها مراجعة مفصلة، ومن الاخر نشوف كيف كانت التجربة. عموما نرجع للعبة اللي بين يدنا واللي هي Dead Space، وكله راح يتم مشاركته على القناة بإذن الله. Oh God, that smell! What have you got, Isaac? Shit! It's not just comms or the guidance system. Half the Ishimura's in the red. Engines, hull, the tramps. على ما يبدو إن السفينة بشكل عام مدمرة في أكثر من منطقة. Power. Ventilation's up. Power to the elevator should be. Another malfunction? No. الهجمة الأولى الظاهر. But wait, do you hear that? Yeah. Yeah, yeah, I hear it. Yeah, man. Take it easy. Daniels, get those elevators running. There's something in here with us. Up there! Oh God! Kid, no! Daniels, get the doors open. راح كن. اوه انا سرحت بس الجماعة وين اروح؟ طيب مشكلة لسه توقع ما معي أسلحة حتى. يا إيش يا ساتر. أوه. يا ساتر أتلطخ بالدماء هذا. الوضع على طول رموك في المعمعة و في التوتر. يا ساتر. طيب مين هذا اللي قاعد يبكي؟
cut off their limbs. قطع أوصالهم. لأنه طبعا معروف إنه هذول الوحوش الطريقة المثلى لقتلهم هي مو بطلق الرصاص، إنما بتقطيع رجولهم وأيديهم. أيوة سلحونا وخلونا نبدأ نتفاهم معاهم. Aim hold primary rotate reload. اوكي طبعا اتوقع هذه نلفها عشان نختار ايش نقطع، الرجل او اليد. صراحة الرسومات قوية، بما يعني هي اتوقع انه شيء واضح الكل، خصوصا مؤثرات الجزيئات، الضباب المنتشر هذا. ولهذا السبب ايضا فضلت اني اختار طور الكواليتي والري تريسنج صراحة، خصوصا انها تجربة يعني اوكي فيها طلق رصاص وفيها سرعة، لكن بشكل عام حيكون المشي على مهلك عشان تشوف وين الوحوش، فمناسب الثلاثين اطار حسب رأيي المتواضع لهذه التجربة، خصوصا انه اذا البديل ري تريسنج 4K كامل. احنا حاولنا ننقذك، حاولنا ننقذك لكن اربع طلقات. ايوه صح، دقيقة صح. في الصندوق ذاك اتوقع ادوسه وحاخذ الرصاص اللي فيه مفروض. ايوه اتوقع كان افضل لو اني ضربته برجلي، لكن افتهمنا انه هذا الصندوق حيكون فيه له اشياء مفيدة. طبعا الجميل في الوضع الحالي انه احنا او لمحبين العاب الرعب والبقاء عموما، فهذه مجرد بدايه، ولسه البيج بوس ريزيدنت ايفل 4 سايلنت هيل، فالوضع ممتاز من هذه الناحيه بعد فتره من الانقطاع صراحه عن هذا النوع. استخدام العمر بالدائرة. شوف ايش معانا على السريع. اوكي. روم ترام كنترول. يا سلام. من احلى المشاعر في الالعاب لما توصل مكان الامان. Oh my god, Isaac. You made it. Just. They're everywhere. Shen is here. He's gone. ما فيها كلام، اكيد شين راح خرم صدره. Some of them were wearing Ishimura uniforms. They're the crew? How the hell can they be the crew? Look at them. We need to get to the bridge. There's a thousand people on board. Someone will be there. We can't. The tram system's wrecked. يا حبيبي يقول لك في 1000 شخص في السفينة يمكن. And you're both repair techs. So how do we do this? There's a broken tram car blocking the tunnel. It's gridlocked the system. And the data board's burned out. I can't lift the lockdown or call the tram until we get a spare from the maintenance bay. But it's all on Isaac's side of a quarantine. I'll handle it. Just make sure there's power to the repair systems. طبعا كل شيء في ناحيتي. And Isaac. Yeah? I'm sure Nicole's okay. She's a doctor, right? She'll do the smart thing. Yeah. Yeah, she always does. Find somewhere safe. I'll be back soon. طيب الان يبغونا احنا نصلح الترام من ناحيتنا عشان نقدر نشوف ايش اللي حاصل في باقي السفينة. اوكي صراحة برضو من الاشياء اللي جدا جميلة في التغيرات في الفترة الماضية انه EA رجعت لهذا النوع من الالعاب.
يا ساتر، هيقعد يفجعونا طول الوقت دول. اوه يلا خليك ترتاح. فمثل ما كنت اقول انه EA لها عودة قوية صراحة في الفترة هذه مع العاب اللاعب الواحد. يا جماعة خلونا نكمل النقطة اللي نبغى نقولها، بلاش توتر. قالوا اوكي. فطبعا مثل ما انتم عارفين الشهور الجاية فيها برضو ستار وورز سيرفايفر، واللي على فكرة راح يكون في ملخص لقصة الجزء الماضي عشان نكون جاهزين، وبحاول بإذن الله انه يتم نشره بالكثير على نهاية فبراير قبل الإصدار بأسبوعين. وإذا تحب تعرف أكثر عن موضوع EA فترى كان من الشركات اللي تكلمت عنها قبل سنة ونص تقريبا، ومن اللي توقعت انه بيكون لها عودة. Slow down enemies and fast move objects. اوكي اوكي جميل، قدرة ابقاء الوقت. Isaac, don't bother shooting those fuckers in the head. Doesn't even slow them down. Okay. The only way is hacking them apart. Those arms, their legs. Does that even kill them? Or do they just stop moving? سؤال منطقي، لما بنقطع رجولهم واياديهم هل بيموتوا ولا بس بيصيروا غير قادرين على الحركة؟ Message retrieved. Vance into engineering. You got a stasis module handy? We need one in tram maintenance stat. The autoloader's fried. I got a damaged tram car on the tracks, and if the whole system's gridlocked, guess who they're calling? Temple here, sending a stasis module now. What happened to the autoloader? No idea. A lot of shit's been breaking down. I keep hearing things. Down in the gears where no one could be. You know? I know. طيب وانا اصلح الترام الحين. صراحة جميل التعامل الديناميكي مع الشاشة، كيف بدون يعني ما ياخذ وقت بسهولة وسلاسة. وبرضو اللي يتابع القناة من فترة يعرف اني شخص اقدر الالعاب اللي الشاشة فيها تكون نظيفة، يعني كل المعلومات اللي نحتاج نعرفها موجودة بدون اي مؤشرات، سواء كان عداد العمر اللي هو على ظهره او عدد الطلقات في السلاح. فهذا دائما شيء جميل، وفي العاب الرعب يساهم اكثر في الاندماج. هذا مات بلا تقطع بلا الوضع سليم. طيب اكيد في واحدة في الجهة الثانية زي هذه. اوه جا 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 ساتر، في واحد ظهري. والله يا جماعة الوضع مرعب صراحة، ويوتر وجهك طول الوقت مع الموسيقى والصوت السفينة. طيب هذه ايش مشكلتها؟ Right loader claw disengaged.
any luck moving that tram car? The auto loader's busted, but stasis should do the trick. Just oh, ايوه صح صح صح. But hurry. نسيت انه معايا القدرة دي والله. Sound carries down here. Replacing damaged tram car. ممتاز. Please stand by. في هجمة مرتدة ولا لا؟ في هجمة مرتدة. ادعس طيب اتوقع المفروض خلصنا من هذه المنطقة يا ساتر jamming the whole system. That's one down. You said a data board was fried too? Inventory says there's a spare board in the maintenance bay. We can't run the trams without it. طب الان يبغون نروح للصيانة عشان نغير الشيب تبع الكمبيوتر على ما يبدو. يا ساتر اشلاء في كل مكان. خلينا نشحن. صراحة برضو جميل ان المقدمة ما هي طويلة يعني زي ما انتم شايفين اتوقع ما كملنا نص ساعة وخلاص الوضع بدأ بالرعب بالمهمات بالتصرفات اللي لازم تسويها وبيعلموك العناصر الرئيسية على السريع مع ايش فيه هذا نوع جديد هذا نوع جديد الظاهر النوع الوزغي على ما يبدو الباب حاسس انه الرجعة ما حتكون بأمان ايش هذا سمعين كمان صوت دقات قلب آيزك وتنفسه تخليك تتوتر زيادة كمان لأنه هو خايف رجعنا للأمان ممتاز طيب الآن وصلنا لمنطقة الصيانة للمكان المطلوب يا ساتر صراحة قوية الرسومات وجميلة كل مكان فيه له كمية تفاصيل لحد الآن النور مع الدخان وطبعا دائما راعوا انه في اليوتيوب الدقة مهما كان بتقل وانه على التلفزيون بيكون يا اجري الواحد مو عارف يقول كلمتين على بعض هذه كان المفروض الظاهر اني استخدمها واضح لكن مع التوتر والسرعة اني بخلص منهم لكن عرفنا الأصوات اللي في السفينة والحديد اللي بيتكسر والاهتراء اللي فيها له دور جدا مهم يخليك دائما على أطراف أصابعك وهذا جاء أيوة
هذا الاستخدام السليم. تعال انت هنا، تعال. لازم نركز في استخدام هذه الاشياء عشان نوفر رصاص. ما زال محطوط كثير منها، معناته لسه الوضع. باور. طب من فين الباور تبع ذا؟ فوق. محتاجين نطلع فوق. المفروض هذا المصعد اللي حيودينا للباور ستيشن. من تغطية جميع الأطراف. برضو من الأشياء اللطيفة صراحة هذه السنة إنه نقدر نقول إنها سنة الجيل الجديد أو الجيل الحالي الحقيقية، يعني المفروض من كثير ألعاب راح تكون مخصصة فقط لهذا الجيل. يعني مثلا هذا الأسبوع فقط شفنا لعبتين، الشهر الجاي أيضا موجودة ألعاب خاصة بالجيل الجديد، ونتمنى أن نبدأ نشوف الفرق الحقيقي، الفرق اللي يستغل كامل القوة فعلا، ويكونوا مطورين عرفوا كيف يستغلوا القوة لهذه الأجهزة سواء السيريس إكس ولا البيس فايف. طيب اثنين، والله حاسس في واحد محطوط خدعة. تعال هنا نستغل لك. مشكلتهم سريعين كمان. وصلنا لمحطة الطاقة. نشط المنطقة، نتشحن، ناخذ رصاص ونشحن الأمور، لأنه بنسبة كبيرة في هجوم قادم. ريبير انفويس. واضح إنه السفينة يعني بتتعطل من فترة بكل أجزائها المختلفة على حسب السجلات والتسجيلات اللي بنلاقيها. سيركت بريك مينتنس. احنا محتاجين طاقة في المينتنس، محتاجين المصعد، فلازم للأسف نخاطر في الظلام الدامس. يا ساتر. طبعا شخصيا قاعد ألعب بالسماعات بالرغم من انها رعب اكثر بكل صراحة، لكن فيها فايدة، خليك تسمع صوت صوت الوحش ان كان من يمينك يسارك. يعني قبل شوي عرفت انه الاخ كان جاي من اليمين، فهذا شيء جميل صراحة انه مع الظلام تستخدم حواس اخرى، اندماج اكثر. المصعد، يلا يلا اجري اجري بس. تعرف تلاقيها من الموسيقى ولا من اصواتهم ولا من اهو اهو. شايفين هذا برضو عرفت انه هنا من السماعة، ترى سمعت يسار
يا ساتر ايش هذه الاصوات يا جماعه. ما مات هذا. اسمع دقات القلب كيف هو وانا ترى هو وانا. ناخذ نفس يلا. طبعا لازم بعد ما تقتلهم تدعس عليهم عشان تاخذ منهم اي شيء ممكن يفيدك. اوكي يعني قبل ما ناخذ الشيء الرئيسي نفتش الشيء. دائما انصحكم تسووه لما توصلوا المكان في لعبه يكون مفروض تاخذ شيء رئيسي، فتش المنطقه اول عشان لا يروح عليك الاشياء. هذه الاشياء شكلها بتكون جميله عشان تعرف اكثر عن قصه العالم الخلفيه واللي حصل من قبل ما توصل انت السفينه. هذه خريطة عشان نفهم كيف اللي حاصل. اوكي نودز. هذه ايش النودز هذه؟ اوكي ابجريدنج. ابجريد ويبنز اند ريجيوزينج ذا بنش. طيب للأسلحة وللبدلة اتوقع خليني الان نسوي واحده للبدله وواحده للسلاح. اتوقع اول الاساس اول شيء دائما نعبي العمر شويه في اي لعبه. بالنسبه للسلاح الدامج خلي ضرره على طول يكون اقوى. يمكن. طيب ناخذ الغرض الاخير. Isaac, we can't stay here much longer. Hearing a lot of movement. Hold on, I got the data board. I'm coming back to tram control now. Daniel, get ready to go. ايوه خليكم انتم مستنيني انا اضبط الامور هنا عند الوحوش. عارف انه الخرجه ما هي مريحه بس يلا. سامعهم والله بس خلينا نهرب. مشكلة ذا الظلام. ياس يا ترى اهرب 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 خلاص اهرب اهرب. نرجع للأمان. احتاج ارجع افكه. اوكي هذا الشيء ظاهر شكله راح يكون عنصر مستمر. ممكن يعطوك اختيارات. اوه شايفين مو عارفين نتكلم. صدقوا المفروض من اول استخدمها، وكمان كان المفروض اقعد استخدم اجرب استخدم اللي يبطئ الوقت على الوحوش، بس لسه ما اخذت راحتي في التحكم. لكن حيجبرونا اكيد مع وحوش اصعب واقوى حتضطر تستخدم كل القدرات. طيب معانا الشيب اللي طلبتوه يا جماعه، وين تبون ايش تبون نسوي؟ داتا بورد از ميسنج. طيب هو اللي عاوزينه احنا. اوكي Reinstalled. System restart complete. Maintenance complete. Calling tram. It's clear.
arriving at flight deck tram control. خلاص رحتوا بالسلامة. طب وانا We're on board. Something hit the roof, but it seems operational. Quarantine lockdown's lifted, so you can get to the hangar. Comms are still down though, so be ready for anything. What's the plan? You and Johnston fix up the Kellyanne. We report to the bridge. Standard emergency protocol. What protocol? Hammond, people are dying. Standard protocol? Cool down standard. We stick to procedure. We'll get through this. من جد نهايته وسخة. هذا حتكون واضح. طيب اتوقع انه بهذا القدر مع تشغيلنا للترام من جديد ومع قتالنا لاكثر من وحش ويعني خلصنا تقريبا المهمة الاولى كاملة. جزء كافي جدا كمقدمة لديد سبيس والريميك، واللي يعني بصراحة بداية جدا قوية مبشرة اندماج مباشر في الأحداث، رعب وتوتر بمعنى الكلمة بصراحة، خصوصا انه الجزء الأساسي كان من الألعاب اللي ما لعبتها في وقتها مثل ما ذكرت. وبإذن الله تقدروا تتوقعوا المراجعة المفصلة سواء لريميك ديد سبيس أو فور سبوكن هذا الأسبوع مع أخبار الأسبوع ومع الفيديوهات اللي تعودتوا عليها في بلاير 1. وكالعادة أتمنى تكونوا استمتعتوا في الفيديو وشكرا على المشاهدة.